هتي ٿي وري شينهن ٿي بيٺو. غريب شخص چي روب ڪانء مٿان اسان جي مٿان چڙهي وڃي. هو پاڻ ڊڄڻو هو. ائين ٿي روب ڪئي. چي اتي ڪڇين ها ته ٺپ ماري ڇڏيانس. اپٽ ماري ڇڏيانس. پر اتي ڪانه ڪڇيائين. چي هاڻي منهنجو ته ٻار هي کڻي ته خبر پئي. اتي وري ٻه ٽي معنيٰ سوٽا ٻيا به وهايائين. چي ائين نه ڪر مون کي بادشاهه مون کي مارائي ڇڏيندو صبح جو. صبح جو ته مون کي وٺي هلندي هوڏي بادشاهه مون کي ڇڏيندو ڪونه. واقعن جو مان ڏوهاري آهيان. پر واقعن جو مان ٻار معنيٰ ٻه ٽي کڻي ويم پر مون کي ڇڏيندو ڪونه. ائين نه ڪر. مون کي ڇڏ مان هي تري ڇڏي هليو ويندس. وري جو مون کي تون هتي ڏٺو اٿئي پهلوان پوء ڀلي تون مون کي ماري ڇڏ. ٻيهر مان اهو غلطي ڪونه ڪندس. ها؟ چي نه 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 نه. توکي اتي مان وٺي هلندس. ڪچهريء تي اوطاق تي وٺي هلندس. متان سڀاڻي بادشاهه وري چئي ته ڏس متان ڊڄي ويو الائي ڇا. اتي ڪم منهنجو آ. چاهي مان توکي مارايان، چاهي مان توکي ساهه جي تان وٺرائي ڏيان. چاهي مان توکي ڇڏيان، چاهي نه ڇڏيان. اتي ڪم منهنجو آ. تون مون سان گڏ هل صبح سان. مان اڳتي ٿيندس تون منهنجي پويان اچجانء. ڪٿي به هوڏي هوڏي معنيٰ چري وڃجانء ڀڳين، جتي پڳومين اتي ماريندوسين. سائين صبح ٿيو. ڏاڍو هن تڙ ٻڙ ڪري وينجي سائين وٺي نڪتو. نڪتو هاڻي وڃي پيو اوطاق تي. چيائين اچ ته هاڻي هلون. جانور کي چيائين اچ ته هاڻي هلون. وري هن کي منٿون ڪرڻ لڳو. چيائين ائين نه ڪر، بادشاهه مون کي مارائي ڇڏيندو. بادشاهه مون کي ڇڏيندو ڪونه. ته هن چيو بابا تون هل ته سهي. توکي هيئن بادشاهه چيائين. چوان ته اڳ ۾ مون کي گولي هڻ پوء انهي کي هڻ. پوء توکي هڻندو. توکي هڪڙو لفظ به ڪونه چوندو تون هل بس. هو سائين پهلوان سائين اڳتي ٿيو هي سائين پويان وڃيس پيو ٿو. سيڌو اوطاق تي ۽ اوطاق ائين سائين ڀريو پيو آهي پائي کاڌي ماڻهن سان. روشي جي خاطر ۾ معنيٰ ماڻهو گهڻا اچي ويا آهن. چي وڃ ڀيڻا پهلوان جانور سائين پڪو جيڪو معنيٰ ٻار کڻندو هو. ۽ آيو سائين چي بادشاهه چي بادشاهه ائين ڪاهين پيو ٿو اچيس، نه ڪجهه نه ڇا، ڪجهه به ڪونهيس، نه ڳاٽي ۾ رسو، نه زنجير، ڪجهه به ڪونهيس، ائين ڪاهين پيو ٿو اچيس، هي ته اسان کي کائي ماريندو هتي اوطاق ۾. بادشاهه کي چيائين ته بابا ڪڙو لاهه مان اندر اچان. ڪڙو لاٿائين. هن کي به چيائين، جانور کي به چيائين ويهه، هڪڙو ڪنڊڙو ڏيئي، پاسو ڏيئي ويهي رهه، هاڻي تنهنجو فيصلو ٿيندو. بادشاهه کي چيائين، هي جانور آ، هي آ. بادشاهه چيو، اسان ڏٺو ئي ڪونه، باقي هي جانور ڪٿان آ؟ هي ئي هوندو، تون پڪڙي آئين ته اهو ئي هوندو. چي، ها مان ته پڪڙي آيس، هي آ. هن زيان ڪيو آ ڏاڍو تنهنجو. هاڻي ڀلا هيئن ٿا ڪيون، هاڻي زيان ته ڀلا هاڻي ٿي ويو. ٻاٽڙا ڌرڙا هن واقعي هن کاڌا، کڻي ويو کائڻ لاء. ڪيئن به ڪيائين، تنهنجا واقعي معنيٰ نقصان ڪيائين. تنهنجي واقعي معنيٰ نقصان ڪيائين جو گهڻو گهڻو ڪريان ته هاڻي وڏن ماڻهن ۾ به لهي پئي آهي. جتي هن کي معنيٰ وٺ نه لڳي ها، هتي وڏن ماڻهن کي به کائي ها. واقعي تنهنجو شهر تباهه ٿي وڃي ها. ڊيلي هاڻي هڪڙو معنيٰ ماڻهو معنيٰ گهر مان کڻي ٿو کٽي. هن چيو ٺيڪ آ. هن کي سائين چيائين هاڻي هيئن ڪر. هن مون کي ڏاڍا قسم ڏنا آهن، الله جو لالو، قرآن، مسافر، ڪٿئون ڪٿئون ڪو به منع نه ڇڏيائين. هاڻي بادشاهه سڳورو هاڻي مون ڏي به ڏس، هن کي معافي ڏي، هن تر ۾ نه هوندو. وري جو مان جو ڳالهه ٻڌيم هن تر ۾ آهي، مان هن کي پاڻ ئي اتي اتي ماريندس. هن کي مرغي بس ملڪ نيڪالي ٿا ڏيئي ڇڏيون. جتي آهي جتي هلي ويندو ڪي ڪندو ئي ڪونه. اهو ڪم ڪندو ئي ڪونه ڌنڌو. ائين معنيٰ ڇڏي هلي ويندو بس. وري ٻين کي به جهلي ڇڏيندو ڀاء اهو ڌنڌو نه ڪيو بس. انسان انسان کي نه کڻي کائو. چيائين پهلوان هاڻي تنهنجو آ مرضي. چيائين ها باچا بس ڇڏيس بس هاڻي. مهاراڻي ڀلاڻي ڪهڙو فائدو جيڪو معنيٰ ٻار ڀلا کڻي اهو ته هاڻي اهو ته واپس ڪونه ايندا نه. ڀلا هاڻي هن کي ساهه جي تان ٿا ڏيون ڀلا. ڇڏي ڏيس جاڏي وڃي تاڏي هليو وڃي بس. اڙا هن کي ڪاهي آيو هن کي ٿي ڇڏين. چيائين هاڻي وا جاڏو جو آئين تاڏي جو هليو وڃ بس. هاڻي هتي مان نه ڏسيائين. هاڻي جو هتي مان ڏٺم ان هاڻي نه ڇڏيندوسين. ڏاڍو سائين هن کي سائين انعام ٻنعام سائين ڏنائين. بادشاهه هن کي غريب شخص کي ڏاڍو هن کي سائين ڏني ٻاهر هي هو هن کي ڇڏيائين سائين بادشاهه کي موٽي آيو چيائين بابا بادشاهه هاڻي مان وڃان؟ چيائين بس بادشاهه چيائين غريب شخص ته چڱو ڪري اسان جي معنيٰ هيڏي ڏمر لاٿو ٿي ڳوٺ جو نه ته اهو واقعي اسان کي کائي ماري ڇڏين ها. اسان کان نه پڪتو اهو. اسان نه پڪڙي سگهياسين. اهو وري ڪم تو وڃي ڪيو آهي صحيح تون ڪيئن پڪتين انهي کي. چيائين بس انهي ڳالهه کي توهان ڇڏي ڏيو بس. هي آيو گهر موٽي ڏاڍو هن کي گهر واري کي ڏنائين سادو سامان اهي وٺي آيو پنهنجي ٻارن ٻچن لاء کارائي پيارائي انهن کي وري ٻيو ڏينهن ٿئي ته وري ٻئي معنيٰ ملڪ ملڪ جا ته اونئي دشمن آهن بادشاهه جي مٿان وري سائين ٻئي بادشاهه هن کي معنيٰ هر سال هو معنيٰ ٻئي بادشاهه هي بادشاهه ان بادشاهه کي معنيٰ پئسا ڀري ڏيندو هو سال سال ۾ عينڪي معنيٰ ڏيندو هوس. ان کي چوندا ها عينڪي. اڳي دور ۾ عينڪي ڏيندا ها. آيو موٽي هن پرچي ڏنو هن بادشاهه کي اهو کڻي آيو وزير چئي فلاڻي بادشاهه چئي ته واهه عينڪي پنهنجو ڀري وڃ پئسا ڏيئي وڃ نه ته پئسا نه ٿو ڀرين فلاڻي تاريخ جنگ اٿئي توسان ويڙهه اٿئي. ملڪ تباهه ڪري ڇڏيندس. هن ڏٺو اڳ مان هوس ڪمزور، هاڻي منهنجو هيڏو سارو پهلوان آ ڀيڻا، جيڪو من ههڙو جانور پڪڙي آيو ته اهو بادشاهه مون کي ڇا ڪندو؟ هن سين وري پرچي لکيو هن بادشاهه جيڪو هن پهلوان واري پهلوان واري بادشاهه سين خط وري لکيو هن ڏي موڪليائين هن بادشاهه ڏي چيائين هاڻي تون ڀر. وري هن کي ڌمڪي پيو ڏئي. چيائين هاڻي تون ڀر. اهي پئسا توکي هاڻي ڀرڻا پوندا. اڳي ۾ مان توکي ڏيندو هوس. مان توکان ڊڄندو هوس واقعي تون مون کان ڏاڍو آهين. هاڻي مون کي تون ڏي پئسا. سائين ڏيئي موڪليائين. وري هن پرچي ٿي ڏني. وري هن کي معنيٰ نيسي معنيٰ ڏيئي موڪليائين چي فلاڻي تاريخ مان تنهنجو مهمان آهيان. فلاڻي تاريخ توسان جنگ اٿئي. چي ها؟ چي ها. وري ساڳئي پهلوان کي گهرايائين. پهلوان وزير آيو ڏي پاڇا ڇا آهي توسان چڪر وري. چيائين هاڻي پهلوان ڳالهه ٻڌ. ڏس اسان جا اسان آهيون وڏا ماڻهو. بادشاهي هر شيء اسان جي مٿان آ. اڳي مان هوندو هوس ڪمزور. معنيٰ غريب هوس مان. واقعي هن کي مان ڀري ڏيندو هوس پئسا هر سال. هاڻي وري پرچي مان هن کي ڏيئي موڪلي ته تون هاڻي پئسا ڀر. هاڻي هو ٿو چئي ته توسان هاڻي جنگ آ، توسان هاڻي آ ويڙهه، ڀلي تباهه ٿئي ته ٿئي ئي ملڪ. هاڻي تنهنجي آسري مان هن کي مان ڌمڪي ڏيئي موڪليم، چيائين هاڻي تون پئسا ڀري وڃ، هاڻي پئسا توکي ڏيڻا پوندا. چيائين اڙي بادشاهه! چيائين عزت سان پئسا ڏيئي وڃي. پئسا نه ڏنئي؟ جنگ ته جنگ آهي هنن سان، ڇو؟ ايترو ڪمزور آهيون ڇا؟ منهنجو لالو آ پهلوان ئي ڪيانس ملڪ کي دڦ. چي ها، بادشاهه سائين ڏٺو، چي وڃ ڀيڻا، هي ته پهلوان واقعي پهلوان آهي. چيائين، او فلاڻي تاريخ نڪرندا، فلاڻي سرحد تي ايندا. فلاڻي اڏي تي، فلاڻي تڏي تي معنيٰ پڄي ويندا. مهرباني ڪر هاڻي توکي فلاڻو تاريخ معنيٰ توکي هتون معنيٰ پنهنجو فوج معنيٰ توکي ڪڍڻو آ، اتي توکي پڄڻو آ سرحد تي. چيائين بادشاهه تون بي فڪر رهه، نه ڀرندو اهو بادشاهه اهي پئسا ته مان توکي ٻيڻ کان ٽيڻ ڀري ڏيندس، مان اڪيلو ويندس، ان جو پنهنجو تون فوج هتي ويهاري ڇڏ پاڻ وٽ، مون سان ڪير گڏ نه هلي، مان پاڻ ويندس.